لا اله الا هو نشته چوک دمر ما مدد سے قابلی سوا اللہ رب چوک فدعوه یا اللہ را مدد کے الہ بل نشے فدعوه الہ سوک چپا جتون کیو تا چرو باسی اسباب نہیں اسباب نشتے چرو تو باسی دا الہ دے لا الہ نشتے چاجت کیو تا آواز اکڑیشی سرکور پارا اللہ ہو بید آغانا نتبر چا تا چرو باسی اللہ دے امنا دا دا لا الہ الا ہو من کر دے دا لا الہ الا ہو کافر دے علی یعنی زوت کی فتح سبو بانے لا الہ الا اللہ زوتی آدیت ہے نمون کرو درا مانا دا کانا حدیث کی را دی رب تال للقرآن والقرآن یلعنو دیر دا قرآن لسطن کی داسی دی چو قرآن پہ لعنت پہ نو قرآن لا الہ الا ہو زوت کر لے کانا دیا قرآن کم لا الہ الا اللہ زوتی قرآن پہ لعنت پہ دے قرآن کی تو تلا تدعو من دون اللہ ما لا ينفعك ولا يضر او بیاون بالتغفیریات کی آواز کی نو قرآن پہ لعنت ہوئی دے قرآن و الہ تدعو ما اللہ الہ آخر او بیا دے الہ آخر تچرو باسی تمہ یرت نساتی دے دے کلمی من کر دے دے قرآن من کر دے لا الہ الا ہو نو قرآن پہ لعنت ہوئی او بیا پشفک پہ تم کی دا ہوئی قل إني نهيت أن أعبد الذين تدعون من دون الله لما جاءني البينات من ربي وأمرت أن أسلم لرب العالمين ما تقول شيء جذب الله حكم منم من أكلش ما ذا عبادة كورنا من أكلش ما ذا تابدار كورنا تعظيم كورنا لا أكرم مدد كويتا سسوال الله لما جاءني البينات د کلی راسی جماعت صاف دلیلون راغلی عقلم داوین و نقلم داوین و وحیم دا دید لا تدعو من دون اللہ ما لا ينفعوک میرا مدد کوا نظر خدا منم دین خلاف نشم کل و امرتو ان اسلم لرب العالمین زبط عبدارم دا اللہ پالو کی در طول مخلوق دا سورت یونس آخر کی آیات پہ سورت یونس یو لسم ایسی پارا سیوان اللہ نے بلتا ہوئے نا مدد سوائے اللہ تو ہوئے بلتا ہوئے اولی داکار گئے آیت نمبر یوسر شفق وَلَا تَدْعُ مِن دُونِ اللَّهِ مَا لَا يَنْفَعُكَ وَلَا يَضُرُّكَ فَإِنْ فَعَلْتَ فَإِنَّكَ اِذًا مِّنَ الظَّالِمِينَ لَا تَدْعُ مِن دُونِ اللَّهِ مَا لَا يَنْفَعُكَ آواز نہ کی حاجتوں مصیبتوں دردوں تکلیفوں کی سوا اللہ نا آتتا لا ينفعك کہ فائدہ نہ در کئی دلا ولا يضرك نقصان نش در کوئی دلا زرد دینا کدا سکے فإنك إذًا من الظالمين یقینا تو پدا ہوا کہ یہ زیادتی کہ ان کو نہ مشرکان نہ مشرکی من دون اللہ مانا تشوا اللہ پریخے دے اوبل را مدد کی نا من دون اللہ کز دا اللہ نا لان دے دا اللہ نا اللہ تا چگو باش خدا آنا لان نبلتو مواز کئی مشرق خدا بھی کنا جدا وسیلہ دا ذریعہ دا اللہ تا ما نعبدهم الا لیقربونا الاللہ ظلفا دا دو تعظیم نکو عبادت لیکن دیل چدم گا اللہ تا نزدی کئی دا سورت کی سورت یونس کی مخیو گور آیت نمبر 17 اول سمیت مشرق عقیدہ دا ذکر کرلا اتلسم ویعبدون من دون اللہ ما لا یضرهم ولا ینفعهم ویقولون هؤلاء شفعاؤنا عند اللہ قل اتنبئون اللہ بما لا یعلم فی السماوات ولا فی الارض سبحانہ وتعالی عما یشرکون عبادت کی تعظیم کی سوا دا اللہ دعوت چی فائدہ تنشی رسول دا اللہ خو کئی ہو کئی خدا غن سیوا داؤں کئی چی فائدہ نشی رسول نقصان کافر دی نو خدای نے مندل ہوئی نا یقولون وائی هاؤلاء شفعاؤنا عند اللہ دا بزرگان دا قبرون والا دا بتان والا نقش و نگارون والا دا زمان دی سفارشان اللہ سخا دو بزمگا اللہ تا سفارش عبادت اور ادا کاؤ چہ دا اللہ تا سفارش یان مندل تا
تعظیم اور ادا کو چیز سفارشی کو جوڑوانی بے دو ادب کو نم بے رسو شکرانہ بے دو کولا عزیب معظم گنا برکتی بے گنا آو نا شفا آو نا عند اللہ اس دون مانا صدا کہ اللہ پریخے دے بل را مدد کی نا اللہ دیر خودے رچت تھے دیر بالا دے نمنگ داغا اخپل میں کدا وسیلی منلی چیزوں منگا اللہ تو رسائی دا زمنگا دا اللہ پر میں کی واسطہ دا او ذریعہ دا کیا اندی دا بم رسائی دون مانا دا دا نو چی اللہ بلکل پریخے دے او بل پسی شوی دی دا کفر دے بدتر مانا دے خو کفر دے او قرآن کیم دا مانا نسائی کی گی اتاتون الرجال شہوتا من دون النساء تاسو الکانو پسی پا مستی زائی من دون النساء بید جنکونا جنکیم پریخی دی کم دیکھے دایا صورت عراف دے گرس شدی ہاں عراف نمر دو دے گی اتاتون الرجال شہوتا من دون النساء بل انتم قوم عادون یہ اتیا الاعراف آیت نمبر 21 اور دلتا دون مانا چی خلق کا مکیاغ مانا ہو کی نو کفر جوڑی کفر اتاتون الرجال شہوہ لوت علیہ السلام میں احتاس رائی ناری ناو پسی علاقان پسی شہوہ تان پا مستای شہوہ تو اخل باندی من دون النساء الاود جنا کونا الاود زنانا ہونا نسمت لفشو جنا کو سرت الکار سرتا سو بد فیلی کا وائی اد جنا کو سرم بد فیلی ہوں نکلا وہ دون کی بار شے پر دیکھا نا انت کے شاہ وطن ار جالو دلتا دون نمخ کیا غرا ہوا دون پس یہ غرا ہوا من دون النساء بید جنا کونا نو صرف الکار سربت کاری کرو جنا کو سربت کاری نکوائی یعنی علی تیان فد دو بر فلد بار دانکر مطلب تشو لوتی پا دی زوری چی تاسو یوازی لکان سرو اللی گیا دی جینا کو سرم دا بس فیلی شروع کائی علا عیاضو باللہ صحیح بای بیادا اقا دون دی دا دون پا دی مندائی که پا یوازا خرسی و دون پا دی مندائی که پا بل نخوان دی دا صورت نمل کم دا غیاض ذکر کی من دون النساء مطلب سو تاسو ناروا کوائی اتاتون الرجال شعوا من دون النساء على عوض جنکونا جنکو سرا جکم تعلق ضروریو اغم پریخے دے او صرف اغم استیو باسے ان دالکانو پر ذریعو باسے دیتا ناروا ہوئی دانوی کہ او دے بسفیلی کوئی دے ابل دے ہم پریخے دے اندلتوں بسفیلی شورو کئی معاذ اللہ دا مطلب ہی ندے دون قرآن کی قدیم آنو بانی ذکر کرے در دو دری ایتون مورد سر من دون النساء اتدعو تدعونا من دون اللہ سور فاطر کی آیت نمبر تلیختم گوائے التم دا ذکر کی تدعونا من دون اللہ آجتا سورا مدد کوئی سواد اللہ نا نو تو تاوازو کا ستا حجت تسر کی من دون اللہ سمانا دون دا ادوان ندے ادوان لان دیتا ہوئی دا لان اللہ نا کود نو دا اللہ نا پکتا دا اللہ نا ران دی او چا ترا مدد سو ایرا پنے کے کوائی لیونی نیتا سو دون پا مرتبہ و درجہ کی تیمراد دے دون پا عدون کی آوازی ندے مراد چا غم پری خیرے او دیتا غم شیئے من دون اللہ را مدد کوائی تاسو آجتون کی سواد اللہ نا آتو چه فیدن شرف دولت نقصان دیر رسمت والذین تدعون من دونهی ما یملکون من قتمیر آج چرا مدد کوئی تاسو دعا کوئی تا فریاد کوئی زاریو تا کوئی لان دید اللہ نا کتد اللہ نا ما یملکون من قتمیر دیوی در اختیار نگریا ہو نتیسنگر مدد کئی سورة زمر آتا در شمایتیم دا ذکر کرے دون سر ذکر کرے دے طریقہ باندے نور آیتنم قرآن کی دی خود دون مانا دا کول چی اگر یو پریدی بل را واخلی بل تاوام شد دا مانا غلط دا قرآن تم غلط دی من دون النساء کی میوی الاولا دا
چه علیمان و تفسیر سا تفسیر کرده علیمان دا تفسیر وی دون پو مانا دا ماغا بانده داشن تا دون توحید مسئلے بارہ کی تحقیق کی رسی طرز لکھم اسئلۃ واجبہ وکأنی بکا وقد اوردت علی قوله تعالی اتخذوا احبارهم ورهبانهم اربابا من دون اللہ بأن ما عبدناهم وبأن الذم انما هو اتخذوا اربابا من دون اللہ سوى اللہ بأن تترك ربوبية الله رأسا وأصلا ويدان بربوبيتهم وأما نحن فإن اتخذناهم أربابا فمع الله لا من دوني فلسنا في حكم الآية بأن الآية إنما نزلت في أهل الكتاب وأما نحن فمن المسلمين فآيات أهل الكتاب بارك العمل لنا لي فمن قال سنقرأ تفي اتخذوا أبارهم وربانهم دون مداتش دون معنى دغنة لشتيك مكاي وقد قلت فيما قبله إنا صحة طرق التفسير تفسير القرآن بالقرآن ثم تفسير بالحديث ثم وثم نو قرآن کی والدون بمعنى ما في القرآن والقرآن أصدق شاهد وعادل حاكم قال الله عز وجل ولا تجعل مع الله إله آخر دشنت من يدعو مع الله إله آخر والذين لا يدعون مع الله إله آخر فلا تدعو مع الله إله آخر تو نماز ذکر کری دی اور داؤں بھی اندعو من دون اللہ ما لا ينفعنا ولا يضرنا ورد على اعقابنا بعد سران اللہ نو دون مانا سلوی فیان اللہ هل ترا فرقا بین دون و معافی موارد الاستعمال وفی المراد بهما کانهما تعبیران من معنی واحد رحم اللہ علی العلم كأنه أحس بذلك ورأوا بفراستهم ونور إيمانهم أنه يأتي على الناس زمانا يتخذون رؤوسا جهالا يستفتونه فيفتون بغير الحق فيضلون ويضلون فأذاقوا الشبه وفسروا كلمة دون بمعنى معه لئلا يتبع الذين في قلوبهم زيغ ما تشابه منه مهما أمكن يقول ابن جرير إن يدعون من دونه إلا إناسا من دونه معنى كي دون الله بعد الله وسواه ابن جرير معنى كي دي أدباني بنزم جل يوصل تهم مخبان دي من دونه إلا إناسا من دونه من دون الله لان دي دا اللانا يا من دونه بعد الله سوا دا اللانا ابن كثير معنى كي اي مع الله راغب مانا کے دون اغیر اللہ علاوہ دا اللہ نو دون پمانا دا غیر پمانا دا معا پمانا دا سوا بانے مرادف دا کلمے دا معا سارا دے مانایم دا غلق بلدا چی حدیث تا حضیفہ ابن الیمان رضی اللہ تعالیٰ نو اغوی چی تاسو ہم پدا قلعہ وانے گئے فکم علاوہ بانے چا خلق راول شیو حضیفہ ابن الیمان دا ابو بکر روایت نقل کی حال الشرک الا ما عبد من دون اللہ او ما دعی مع اللہ ابن جریج شک کی من دون اللہ ویلی کما دعی مع اللہ ویلی اخرج ابن السنی فی عمل اليوم واللیلہ مخیص الفنزم فی باب الشرک فی حدیث طویل دون پر معنی دا معبن حدیث کی ذکر کرے دیں عمر ان بنی اسرائیل قد وغو انتم تعنا یا امت محمد لا غد چکم مرضون یا غبا تاسو کیم حضیفہ ابن الیمان ہوئے ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ ما قرب اللیلت من البارحہ انتم اشبہ الناس بنی اسرائیل تاسو بنی اسرائیل پشانتا ہے نو دونا ما آپ مانا کی یو دے الشرک تو وی پا دے مانا بانی چہ دا اللہ سرا سرائی نور مرگری کری دی دویما خبر ماوی مسئلہ دا عبادت تا انبیاء آغلی دی لدی چه عبادت صرف دا اللہ ندبل دا قومون خلاف سر پدی بانیو چه عبادت صرف دا اللہ دے
عبادت بل الہ لم کی دیشی یعنی خاص طریقہ مانی تعظیم سوا دا اللہ نہ بلومشتے داتا سے سنگ منا کوئی حال نہ دے کہ علی ہم نوشتے عبادت مشتے د صورت ابراہیم آیت چر طول انبیاء ہوتا قومونو پا خپل خپل دور کے دا پہ غور کرے دے اعتراض پہ کرے دے چہ تا سمون دا خپل مشارانو دا عبادت اور طریقونو منع کوائی آیت نمبر لس کی نور اعتراضونو سرا یہ میں اعتراض داؤں تریدونا تصدونا عما کان یعبد آباؤنا فأتونا بسلطان مبین تريدون ان تصدونا عما كان يعبد آباؤنا تاسو نیت کرے دے ارادم کرے دکلکا جوارو اے تاسو نمنا کے منگا دے عبادت کول ندا آچا کانا یعبد آباؤنا چزم مشرانے عبادت کئی کاؤ دے دین منگا ناول خلاف دے پیغمبر صلی اللہ علیہ وسلم باندیو اور دے بانی صورت ہو اے دایت دوش پیتا اے صورت ہو دایت ہوا کیا کی پر ان ماخولو قومون داویلی دی یا صالح قد کنت فینا مرجوعا قبل هذا اتنہانا ان نعبد ما یعبد آباؤنا او ان نفعل فی اموالنا ما نشاء یا صالح قد کنت فینا مرجوعا تمنگ من کہ نعبد ما یعبد آباؤنا شعیب علیہ الصلوۃ والسلام تم داوی الصلاۃ کا تامر کا ان نعبد ما یعبد آباؤنا او ان نفعل فی اموالنا ما نشاء انک لانت الحلیم الرشید واتیا سورۃ ہود ستا دین تا تداخل کی چم گدا ہو عبادت کری دو دا ہو دین دے ثواب دے امنگا ثواب کار کری دو نو عبادت کی فرزور دا انبیاء سرا علیہم السلام ماوی اغوز کا الہ یا نوی لا الہ نوی چی پا مطلبی پیداو نو چی دا او مانم نو دا نور ہر سبا پریدم نوی منگا نمون مقابلہ کولا پختن دے الہ پا مانا نی پیجی نو لا الہ الا اللہ ہم دوتے کفر سرم کن ما یؤمنو اکثرهم باللہ الا وهم مشرکون ایمان دا دیرو نہیں لیکن پدیسی حال چی مشرکان دی شرک کی یعرفون نعمت اللہ ثم ینکرونها دا اللہ نعمتون پیجن چا اللہ کردی انکاری کی پا عمل باندی بیا گرد پی سر چر چر گوڑے دبل پر نوار کئی خپل لا قیمتی وجود دبل پا تعظیم کی استعمال ای دبل پا عبادت کی استعمال ای دا اللہ دی نعمت نا شکری کی امانی دا چی چادر کردے دے ہوئے اللہ را کردے پیدا کرے چاہے اللہ نو بیا اللہ منع کرنا اللہ عبادت کا دبل پیورے کہ نہ غیر بلغے تو تیاری یعرفون نعمت اللہ نو دا پی جندل غوائی چی عبادت سشے دے عبادت ہوئی غایت الخضوع نہایت عاجزی کول او ذلت دا اللہ پمخ کی یا دبل چا پمخ کی التذلل درمانا عالمانو دو تفسیر ذکر کرے دا عالمانو دو فقہ ذکر کرے دا عالمانو دو حدیث ذکر کرے دا دیو سو کتابوں حوالے ویما چہ عبادت تشہ دے اے صرف مدرو جا حج زکاة و خیرات قدری عبادت تی کہنا عبادت د پورا جن دا اللہ پا قانون کول بانی نم دے طول جن پا قانون دا اللہ بانی کی اغپ ظاہر ہر چخکاری گی اگر کہو دا سماتے دے چپ خون دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا غچاب پہ لگی دری نارا عبادت کے اللہ پہ مندل عجر اور کئی کناگر خلاف ہو کناگر کا غموز دی اللہ کے ثواب اور کی بلکہ سزا و کی اور کی العبادہ غایت التذلل
ولا يستحقها الا من له غايه الافضال وهو الله تعالى على عباده غايه التذلل براجزي كل چاہتا ولا يستحقها الا لمن الا من له غايه الافضال ددا سے قسم عجزی حق نشتے چاہتا کول لیکن آ چالا جداغ بے انتہا مہربانی بند باندھے وہ اللہ تعالی اغئی کی اللہ دے بل چوکنو نو عبادت حق دا اللہ دے مفردات القرآن دی امام راغب مقدر سوا یہ وش کہتا سو بل چاپ کتاب پیدا کرو نو عین بے دال مادہ کے گورے عین با دال دا مادہ گورے ارا صفحہ جی لا يستحق الا لمن الا من له غاية الافضال وهو الله تعالى یو دویم العبادة نهاية التعظیم سواء نعتقد في المعبود انه اله او اعتقد انه مقرب الى الله عبادت ہوئی دیر تعظیم طویلے کی برابر رہا معبود تا الہ وائی او کنا معبود اللہ تا مقرب منی یعنی راز چاچ دگا عبادت کئی تعظیم کئی پدی خیال کئی چے دے الہ دے او کنا پدی خیال کئی چے الہ ندے الہ تا وسیلہ دا ذریعہ دا دو صورتوں کی دا عبادت تے داغا نہایت التعظیمی سواء اعتقد فی المعبود انہو الہ شکرانے پنم ورکائے راپنے کے شوتوائی پا دیا کی دوائی چے دے الہ دے دل اللہ بخوا کرنا دے بھائی کئی یا پا دین یا توقید باندے چے دس ردہ اختیار نشے خودے برزما پا اللہ بانی کئی اللہ تا برزما ہوئی مال بے کی مقربن اللہ نو دو صورتوں کی دا عبادت تے او اغای معبود دے او پا ماندے کیو ایا کا نعبدو و ایا کا نستعین عبادت بتا لکم نتا ہو گا رہو کو ستانا مدد بغوارم عبادت مدد غیر نواری اگر مدد کئی تو تا الہ ہوئے کو تو نرستا پلو کو خدا دا مانا کرے دا غرائب القرآن نیشاپوری نہم جل دل جرشم محبان دی ویتے ہر تچے مانی خدا کا عبادت تیرا گا اور دادا کا تعظیم الہ ہوتا ہے کہ مقرب اللہ ہوتا ہے جوڑ صورتوں کی نہم جل دل جرشم مخ يتقربون بعبادتها الى الله كقول الكفرة ما نعبدهم الا ليقربونا الى الله زلفى فتوجه الظن عليهم لان العبادة نهاية التعظيم سواء اعتقد في المعبود انه اله او اعتقد انه مقرب الى الله
ونهایت التعظیم لا تلیق الا بمن یصدر عنه نهایت الانعام. نیشابوری آیت نمبر 33 کی تعظیم عظمت تاغا مقائلہ ہوتا ہے کوت الہ نوائی در تنے دی معنی قرطبی کی اپن تفسیر کی یو رسم جل مخیوصل دیر شم وی حقیقت العبادہ الطاعت بغایت الخضوع ولا استحق احد سوى المالک المعبود. طاعت عبادت وی طاعت توی لکیگی دلیر عجزی سرا چاہتا اسیوار اللہ نے بلتو حق دار نشتے دیں یو اللہ دار حق دار دیں یو لسم جل جل یو سل دیر شم مخبان دی ترتبی ہوئی سورت مریم دی آیت بانی تفسیر کی فاعبده واصطبر لعبادتی هل تعلم له سمیا. حقیقت العبادت الطاعت بغایت الخضوع ولا استحقها احد سوى المالک المعبود. دیر عجز سرا نچا منل کول یو منل دی صرف یو منل دی دیر عجزی دیر متازی سرا مشرک دا اللہ مخیدسی عجزی متازی نکی لکہ چی دا غیر پا مخی عجزی متازی کی قبر سرا درگاہ سرا ایوینا خلی تمرو روا نکلی اتسنگا پا عجزی اولار دے افیریات کی دا جارا جارا سرا نہایت تعظیم سرا دا عبادت تی داگا دیو تو الہ ہوئے کو تنوی تو عبادت ہو لکڑے دے دس مثال دے لکا پلار لسا پیرا رکھلا سکی پلار تسپک خلو ہو زی دے تو بیادے بی ہوئے کنوی خود پلار بیادے بی دا سرد دے اچو خود ما پلاری اما تا دیر قدردانی دیر ذات منی قربان شمدنا اٹک شی سپلار را پرینی دا عمل او بل خوایا لا پی او درو ویل دیو بل متضاد دی چه پلار دی خواده بیو که کنا دا شنطا تو تو مخلوق دی وسیله کئی ذریعه کئی نخلای مقام رو لیوار کئی دا دون رو خلوی تو رو لیوار کرلا دا دون رو متضی ولی کئی ازا جرا و فریاد ولی کئی. شیخ الاسلام لیکی وی قبرستان کی در قبر پسان کی دعا چه قبلی کی خلق وی دلتا دعا دی رکھا قبلی کی دا دعا در دو پوجه نقبلی کی دعا در دی متازه پوجه قبلی کی چیز دور متازیو کیا جیزی چیز اللہ پیم ترس رش وی که در متازی و جرا او آجزی پا یو دیران ناس دکره وی اللہ تن اللہ بیوم منده پا دیران بای ناس وی اکڑے نہ اللہ بیا مان دیوا جمعہ کھلا پرے رچے دیر معظم دے دیا کور خوچ پڑیران ناس پہ ادو ما جڑا اللہ تا کوئے نو اللہ بیا دے سوال قبل ہو. اصل سبب دے سوال نے پورا کی دو ادا حاجت دے سر کی دو دغا تضرع دا دغا عجزی دا دغا استراب دے اما یجیب المضطر ادادا مضطر دے دو پدی استراب آنے اللہ رحم را غلے دے گنی کی دارے دے دے پو جبان دے اوش مثال رکھئی اوڑو کے دا مور روپے غواری یا برد شیطن غواری دا غی عجز الاس کی نشتے ادے او تجاری اغیر پسا پیرا ہوئی خیرے رستان تو ان کی ادازان نے او غرضی دے بیانا مندی کی دا مور نالان دیوزی ابیان اخپل مصرا را گئی کی روپے والا کائی اداری اجدی وش نکی پلاری سین کئی پلاری وینی پلار راشی روپے والا لاس کی ورکی واخلا روپائی
روپے دوا رستا دا دی لوکی قما قل توب دے چہ دا روپے زمانے دی مو سر پرول پوجرا اللہ نو بیا بہ مو سر پرول کم بیا برا جی نہ پسو جے دا روپے رہ اللہ دد پدی جرا رہ اللہ پلار لا پتا سوار ہے اگر پتا سو کو نو روپے دے لوار کا دے قما قل لے جزے خطا کرے کدی دو مین اپنا تے ویلے روپئے خیال دادے مور دا امور تو جاری داغے پی لوگ ہوگی گی دو پلاروں کو گی گی اور پلار تو دم پدی گئی چدی سے چل گئی زمانہ واڑی کا نہ واڑی پوشی چی زمانہ نہ واڑی نہ پوئی گی چیز ادا دے بیا روپئے ورکی دادا کا مکان تم دے دے موسا پرزون روپئے رال موسا پرزون پجا دادا دے پدے جرا مانے اللہ کا رحم کر لے نہ دے کا مکا لینا پو دے وہ چدا دے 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 برا کا تو سر دے برا کا تو سر نو کپڑے ران دن دا ہوں جرا کر اللہ تعالیٰ سر کو حجت سر کا ہو قرطبی دا مانا نکلا دا شانتا نور عالمان دا شیخ الاسلام رسالہ دا وراؤن دا رسالہ دا العبودیہ پنجاب کی سلپیانو چاپ کرلا لاہور کے دا غالیمان کا سانگلہ ہل کی چاپ کرلا دا العبودیہ دا خول رسالہ دا دا تفسیرہ تا پا العبودیہ کیوں کرلے دے اگر کی وہی دا عبادت اصل معنی ہو ذلو اصل معنی دا اگر ذلت تین چاہتا عجزی کول زن ذلیل کول دا چاپ محکی فبیا سرر رہنا لیکن العبادت المامور بها تتضمن معنى الذل ومعنى الحب عبادت چا اللہ ذکول ہوئی دی فاغی کی سرد متازینا محبت دی فہی تتضمن غایت الذل للہ تعالی بغایت المحبت لہو العبودیہ مصلوط الاختم یوصل دوت الاختم بانی پینزم امام ماتوریدی رحمہ اللہ تعالی عبادت تشہرے جعل العبد کلیتہ للہ قولا وعملا وعقدا وکذالک التوحید والاسلام والطاعت ترجع الى الائتمار لانہ یجوز ان یطاع غیر اللہ ولا يجوز ان يعبد غير الله عبادت وی د بندہ طول زان اللہ تسپارل کلیہ ادخلوا في السلم کافہ مکمل زان اللہ تسپاری فویل کیوم آغب ویم کی اللہ رہتا وی قولا عملا کوم باغتا کی اللہ رہتا وی نور سبحانکم عقدن ذو کی واقع یقین ساتم چا اللہ رہتا ہوئی بند سبحانک ساتم ذات پر یہ دریو اور خبر کی طول پر طول اللہ تسپارل دغت ویلے کی یہ عبادت وکذالک التوحید والاسلام توحید و اسلام امدہ دے ہاں طاعت کی فرق دے طاعت کو حکم منلو تو ہوئی نکل بندہ دے بالحکم منی ارے کی جائزم سے ناجائزم سے نتاعت طاعت عام دے دما تریدی کتاب تفسیر تاویلات والے سننا اول جل اتش پہ تم مخبانی دا ہوئی دو اعبدوا ربکم آیت تفسیری کرے دے نو دے دے تفسیر نتیجے کی بیا دے عبادت تعریف را کرے دے جعل العبد کلیتہ للہ قولا وفعلا وعقدا قولا وفعلا وعقدا کتابی نے تاویلات والے سننا دما تریدی کتاب دے اول جلد مصر کی چاپ شیرے دیر کالو کو نور جلدوں نے کرنا نہ پوری دما پر آسان والا چاپ شیری کنا پاکستان چر تم روزا اول تاخیر دے دی کتاب کو انزل اشر کا رمک کے مارس سے ہے جلد نور جنجو نے ترمینہ پوری نہیں گرا گئی
دیر اعلی کتاب دے. افسوس دے چرا چاپ سے اللہ زما جنانی کی چاپ دے. ٹول کتاب سمر فائدو کتاب دے داد دے ما خطش پہ تم ماہ دے اعبدوا ربکم ووحدوا ربکم العباد جعل العبد کلیتہ للہ قولا وعملا وعقدا وكذلك التوحید والاسلام والطاعت ترجع الى الاعتمار. طاعت خو منلو توی حکم کل ر بندہ حکم سڑے منی دا اللہ منی نو طاعت عام دے عبادت توحید اسلام دا خاص تھی یعنی ام طاعت تے ام سر خصوصیت مشترے دا عبادت مانا دارا دا شان تنو عالمان کرے دا ابن قیم وی العبادہ تجمع اصلین غایت الحب بغایت الذل والخضوع. عبادت بنیاد دو خبری دی یو دیر مینا کول سرد دیر متازین ہوتا ام با دیر متازیو کرتا ام با دیر سر محبت کی ذکر متازی کرد یری دم سرے پی اگر یری غنا دیر متازی کول سرد دیر محبت او دو مینی کول او سرد وی دا عبادت تی دو جزفو غایت الذل ما غایت المحبه دا معنا دوی. فی ابن قیم دے سر منہیہ لکل اخبلا نا منہیہ کی وی العبادت ولیکن لیسا آغا کل معناها فإن العاشق قد یجمع هذین المعنیین ولا یکون عابدا لمعشوقی. عاشق کی کل کل دا دوار خبری معشوق تا دیر متازی محبوب تا سارا جانا دیر زیاد مینا محبت سارا کول دعا خبر بکشتے خدا آگا دیر دو خبر تا عبادت نہیں ملے کی. عبادت کی اوشے درم بل پکار دے ارسد انما العبادت عبارت عن الاعتقاد والشعور بأن للمعبود سلطة غيبية فوق الأسباب يقدر بها على النفع والضرر فكل دعاء أو ثناء أو تعظيم بصاحبه هذا الاعتقاد والشعور فهو عبادة. عبادتي العقيدة دزرار أبوها دب دا دی خبری چه دا چا عبادت کم دا غب ما بانی غیبی قوت شده قدرت بی دا سباب ما دا سی قدرت چه ما تا فیده و نقصان را رسولش نو چه دا یقین دا چا ببارک او ساتی چه دا دا زما پا حال بانی خبر شده علم شده او پا ما بانی قدرت مشده دا دغی نپورتا دی دو خبر دا دی یقین نپورتا دا چاپ بارا کی چه سکای تا نارا عبادت تی که اینو مخلی پوزی فی پا جوربانی دا عبادت تی که ترا پنی که شو دا عبادت تی که تا خیر خیرات وقت دا عبادت تی که دا اللہ لکه نو عبادت دا اللہ دی او که دا غیر لکه نو عبادت دا غیر دی. دا دو تفسیرون دا عبادت دیر جامع و اعلی تفسیرون دی یو دو ماتوریدی زان بالکل اللہ تسپارل ویلو کی عمل کی او دا شانتا پا عقیدہ کی دویم دی ابن قیم دا تفسیری تعریف کرے دی دا چاپ بارک دا یقین جو رول چه زما پا حال خبر دی او بیا ناصر آبانی بر دے خدا غیبی خود اسباب نشی میند کی دا مرد جوانی میند کی تا اسباب دی او ایده خبری گی او بیا او ایده را رسی ان قدرتی مشتے نا تا اسباب دی نا هر چاپ بارا کی جداو مانی
جدادر آباندی غیبی قدرت شتے او علم را باندی شتے دادر این پور تپا دیا کی دا چی تتسا غلقان دا غای عبادت تی کاغر اللہ بارکی ران دا اللہ عبادت تی کاغر غیر بارکی ران عبادت دا غیر دے بیانو کئی صفت کئی او کو مود کئی کرو جلسی کئی خیر خیرات کئی سچ کئی دا غای عبادت تی دا کتاب مسئلہ ناس کی مدار جستا لکین دی کتابونو کیو خیانت کی گی یا قصدان ویرانتن یا پناپوائی باندی زنی کتابونو مصنفینو لکل دی نا غوص اخپل منحیات تل کل دی حواشی اخپل لزان نا حدیث رو لکیم من ہو دی تعلیمان منحیات کل زنی دشی دی کیا غیث رو حاشیہ نہیں کری کلام مبہم نہیں نو آغا حاشیہ نہیں کی دوسرا تفسیرات احمدیہ دم اللہ جیون رحمہ اللہ تعالی چاول در چاپ شیو دم اللہ جیون دارے سر اخپل منہیہ و حاشیہ اللہ دارم در حاشیہ دے پیدا کروا دیر اشکالنو کیا پا اخپل ختم کرو نروس تو چی بیا چاپ کیے دا ناغ منحیات تینا چاپ کو ان کی ختم کرا یا تنا قسنا تمام خکارے دا یا پا بعد نیتائی باندے ناغی تینا ختم کرا اگا عام تفسیرون اس پیدا کی تفسیرات احمدیات منحیات و سرنش دارا حاشی انو دیر دا کے اشکال لیں تو آغا ہم پیدا شوئے دے تفسیر احمدی تفسیرات احمدی چلانا منحیات و سرو ناغی سرا در دے باندے شکرانے مسئلہ باندے در اقبل منحیہ دا آزے کم انشاءاللہ دوخم چہ اغاو سرا دا تکی را گول لے روز تو لکون کو آتکی را میان دے لرکا چہ لرکا نو مطلب اداو کی شکرانے دا بابا پنو مانے حلالی دی طاہر ون طیب پاکی دی بلکلی دی حلالی دی اغا مطلب دانو دی تر قبانی من قیم مدارج السالکین شرح منازل السائرین منازل السائرین فی تفسیر ایاک نعبد و ایاک نستعین دا شیخ الاسلام ابو عبداللہ انصاری رحمہ اللہ تعالی کتاب دے مشہور بزرگ ولی اگر ایاک نعبد و ایاک نستعین تفسیر کر لے اخبر کتاب کی نمی رکھے دے منازل السائرین اللہ تغروان و خلقو عدت لنکو لارے منزل و پڑاو دیرے طور سے مودرے کا مخل عرشا دیرے طور سے مودرے کا مخل عرشا منازل السائرین کو آغا کی اختصاو نو داغی شرح کرے دبیا ابن قیم نمدار جسالکین پنم باندے بین منازل ایاک نعبد و ایاک نستعین بیروت لبنان نچاپتے آغا شرح کرے دا شیخ الاسلام ابو عبداللہ انصاری حراوی دد صفت دے ابن قیم وانی خوش سڑے ان کو خوش کہو تو شیخ الاسلام ابن قیم سے وہ تم انہوں عالم ہوئی علوی بزرگ تو ولی تو ہوئی ذکر آغا شاگرد دد کتاب شرح کرلا مدار السالکین پر انبانی حیرات کی آغا قبر دے دے قبر نتلم قبر تلی کی دن نہ دے از پاس بیا نور صاحب آدائی دی خلق را زیرا زی نو دا کتاب دی دا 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 تعریف کرائی چکم اسماو کو وی ون عبادت و تجمع و اصلین غایت الحب بغایت الظل والخضوع والعرب تقول طریق معبد و مظلل والتعبد والتظلل والخضوع فمن احببته ولم تكن خاجعا لو لم تكن عابدا فما خضعت له بلا محبة لا تكن عابدا له حتى تكون محبا خاضعا دائی تفصیل کرے دے خود دے سر بیا ددت حواشیو منحیات اغنی دی چاپ شی دیک چاپ کیا غنیش ترے مخکانو کی وو ددے وجنا پہ اعتراض کی گی دا خبر فکر کے دے دا شیخ صاحب کتاب جواہر القرآن داغے مقدمہ چو زن لہم چاپتا ادھا جواہر القرآن رہول جس سرم چاپتا
مقدمہ دے جواہر القرآن پنم بانی مستقل رسالہ ہوں چاپ تھا اور تفسیر سے ہوں چاپ شوئے گا مار شیخ سے اپنا اغواق کی باغری سبقن سبقن ویرے دا مقدمہ تفسیر کو اغواق چاپ نولا نوارا حوالہ ورکرے دا عبادت دے ابن قیم دے دی کتاب حوالے ورکرے دا اور حوالے چول ورکرے دا نپارے کی ام دا حاشی ویلی دی مشرکان دا پنجاب اغو مدار جسالکین پیدا کردہ